الشهامة له مسافات واطوال، والشخص له فيها مسافة قطعها، والشخص له فيها مسافة قطعها. البعض في أدنى المسافات ما طال، مهما يحاول أن يصل ما وصلها، مهما يحاول أن يصل ما وصلها. ما بيصلها لو عمل كل الأعمال، من الردي يمشي مخالف طرقها، لو عندها السلطة ولو ينسحب ما يشتري جده ولا أن يلتمسها. العز والجودة مواريث الأبطال، وحازها كم من فتى واغتنمها، وحازها كم من فتى واغتنمها. والشخص كاللاعب إذا سدد أجوال، يبقى هو المسني مسجل هدفها، يبقى هو المسني مسجل هدفها.